بھائی جان، میں سݨے پئے پولیس والے کوئی ݙو نمبری تے کم رکھی پئے تے اتھوں دے عوام نوں کوئی لٹی پئے تے پھٹی پئے تے کوئی تباہی مچائی پئے۔ تساں پولیس دے بارے کیا آکھݨا چاہندے ہو؟ تساں تاں علاقے دے اتھاؤں دے۔ جی ہاں، بالکل تباہی مچائی پئن، ٹھیک ہے۔ جنہاں کول چرس نپی ونڄے، ٹھیک ہے، انہاں کول رشوت گھن کے 500، 1000 روپیہ انہاں کوں مطلب جیب وچ پا کے آپ ٹرے ویندن، ٹھیک ہے، انہاں کوں چھوڑ ݙیندن، انہاں کوں کئی ڳالھ نہیں تے۔ اساں قدرے ہک نکا جیہا دھواں بکھاؤں چا، ساݙے پچھوں لڳ ڳئے، ساکوں نپ کے تھاݨے تے گھن ویندن، ساکوں کٹیندن، چنڳی مار چڑھیندن، ٹھیک ہے۔ اتھاؤں کول میں آکھیا میں بدمعاش بݨنا، وت میں کہ ہک پولیس والے کٹا اسے ڳالھ توں۔ پولیس والے نوں کٹا؟ جی ہاں، پولیس والے کٹم، ٹھیک ہے۔ میں آکھیا اگر میں واتی میں انہاں کوں کٹیساں، ٹھیک ہے۔ کیوں جو اساں یار غریب ہیں، اس واسطے ساکوں یار انصاف نہیں ملا ویندا یار، اے کوئی ڳالھ نہیں یار، اچھا، پولیس والے نوں تاں کیڑھا بدمعاش پولیس نوں کٹیندا پیا ہے؟ اے آہدے میں پولیس والے نوں کٹا ہے۔ اچھا، وت کٹا ہی تاں وت۔ ہیں؟ وت کٹا ہی تاں۔ بھائی۔ نہیں سر، اے میں خدا خدا۔ اے آہدے میں پولیس والے نوں کٹے، آہدے میں پولیس والے نوں کٹے تے میں پولیس والا یہ تے وہ ہے۔ میں کئی ڳالھ کیتی۔ اچھا، ہݨ کٹ پولیس۔ کیڑھے پولیس والے نوں کٹے؟ صاحب، اے میں آہدا خدا بے ڳالھ آکھ، میں تاں کائنی آکھیا، قسم اللہ دی بس صاحب، اے میکوں لائی کھڑدے، میں تاں کائنی۔ میں انجے سواں چاہندا پیا، میں کوئی کوٹھے منہ والا۔ میں انٹرویو کیندا پیا، آہدا پیا کہ پولیس والے ڈھڈول ہن تے رشوت خور ہن تے سارے ڈال کھان۔ بس ساں ڈھڈالے نا۔ نہیں سر، اے آہدا پیا سر جی، سݨو۔ صاحب، قسم میں، اے صاحب میں کہنا ساریاں ڳالھیں سر۔ اس نوں تساں تھاݨے گھنو۔ اے میں، نہیں صاحب، تھاݨے قسم میں۔ تو جو ہی جلسو نا تھاݨے، تہانوں پتہ لڳ ویسی۔ نہیں صاحب، میں قسم اللہ دی، میں کائنی کہ اے میں آہدا خدا اے ڳالھیں آکھ، میں تاں صاحب ایویں بس۔ اس ڳل میں کھولا کہ میں رگو بھائی ہاں، رگو بھائی۔ میں آکھیا بٹن کھول کھڑا، توں بدمعاش ہیں، توں بٹن کھول کھڑا صاحب، میں کوئی صاحب۔ اس آکھیا میں رگو بھائی ہاں، 20 تولہ، 50 تولہ پائی۔ کپڑے نہیں پا سڳدے بعد وچ۔ صاحب قسم میں تیرا واسطہ کوئی نہیں پیا پولیس نال۔ صاحب میں کائنی آکھیا، قسم اللہ دا ناں ہے صاحب، میں اے قسم اس میں کو۔ اچھا، وت پولیس والے نوں کٹا یا ہݨ کٹ پولیس والے۔ یار کیوں اے خواہ مخواہ تے میں کرنا یار، اللہ دا ناں ہے یار۔ قسم، قسم صاحب، میں تو مجال۔ توں ہتھ لا پولیس نے کا۔ میں کیوں آکھاں یار، میں حکومت ݙاڈھی ہے، میں غریب جیہاں بندہ، میں کیوں کئی ڳالھ آکھاں؟ میں اللہ کر کھڑو۔ میں اپݨا فرض ادا کریندا پیا سر جی۔ قسم میں کو پھسائی کھڑو۔ میں صاحب میں کئی ڳالھ نہیں، قسم اللہ دی۔ ناظرین، تساں کے چل۔ تہاݙی گلے کریندا پیا، تساں سوں تھاݨے کیوں نہ گھن ڳئے؟ چل کم کر۔ اچھا امجد بھائی، کوئی ایسا واقعہ ݙساؤ جیڑھا تہاݙی زندگی چ پولیس والا تہاݙے نال کیتا ہووے۔ میں نال بھرا ٻہوں بھیڑا واقعہ تھیے۔ کنجے مثلاً سارے ناظرین نوں ݙسا۔ میں نال ایویں واقعہ تھیے یار، ویلنگ والے ویندے پئے ہن تے او نا بھڄائی ویندے ہن، ویل مریندے ویندے ہن۔ پولیس والے جو آئے نا پچھوں لڳے ہن، او تاں تیز ہن، او مل ڳئے ہن۔ اچھا۔ میرا پٹرول مکا کھڑوتا، میں کھڑوتا، او آ کے میکوں نپ ڳئے ہن۔ اچھا۔ بس نپ گھدے نے، دیگر the time ہے، گھن ڳئے نے، اڳوں رات آ ڳئی، چاند رات آئی۔ میں ٹکا کے کٹا نے۔ اچھا۔ میرا قصور ہی کوئی نہ، عید میں تھاݨے تے گزاری ہے۔ اچھا، وت؟ بس ہݨ لالا میں وت اس ویلے ٻہوں شریف ہم۔ اچھا۔ میں 3 مہینے گھر پیا رہیا، وݙے وݙے وال چھوڑ ݙتے ہن۔ اچھا۔ میں مچھاں چھوڑ ݙتیاں تے ہݨ میں ایویں بھرکائے نا جیڑھا میرے کوں چڑھ ونڄے۔ اچھا، جیڑھا چڑھ ونڄے۔ میکوں خدا ہے کہ میں فل بدمعاش ہاں، میکوں کوئی ہتھ لا کے ݙیکھیو۔ کے رش بڑا کیوں تے؟ اے انٹرویو گھندا پیا سر جی۔ انٹرویو۔ اچھا، بدمعاش کیش ہے؟ چپ کر، ہک ونڄݨ ݙے۔ ہیں؟ ہک ونڄݨ ݙے، چپ کر۔ میں انٹرویو گھندا پیا جی سر جی۔ کیڑھی شے دا؟ اے پتہ نہیں آہدا میں بدمعاش، بدمعاش تے کیش ہے۔ توں بدمعاش ہے؟ نہیں، میں بدمعاش نہ۔ کیا تھا پیا ہے؟ اچھا، وت تساں بدمعاش شروع کر ݙتی اس نہیں، بعد۔ میں نہیں کیتی، اللہ دا بندہ، میں نہیں کیتی۔ جیل دی ݙال کھادی، ساری بدمعاشیاں تیرے بھل ویسے نا۔ نہیں، میں نہیں کیتی۔ نہیں، تساں کیا آکھیا، میں شرافت چھوڑ ݙتی، بدمعاش۔ اللہ دا بندہ، کیوں؟ اچھا، سر جی، تساں ونڄو، انٹرویو گھندے پئے ہیں۔ تساں ونڄو۔ انٹرویو۔ میں شوق تساں ونڄو نا، ݙردے۔ توں بڑا، میں تیرے کیمرے بند سٹیساں۔ توں میں سیاݨدا نے۔ توں نہ آکھ نا بدمعاشی دے وچ، اے ݙر ویسی تیرے توں، ݙر ویسی، چل۔ میکوں اڳے لڳیاں ودیاں نے ٻہوں ݙاڈھیاں۔ میں اس طرح انٹرویو ݙے، سارے انٹرویو تھی ویسی۔ میرے کول انٹرویو گھن۔ توں اتھے کھلو۔ بدمعاشی نہ کر، میکوں اڳے ٻہوں گندے لڳے ودے نی، نہ کر، نہیں، میں نہیں کریندا۔ سر جی، سارا ڄݨا ݙر ڳیا، تساں ونڄو، انٹرویو گھنݨا ہے اساں۔ چل گھنو۔ اچھا، بدمعاشی کیتی؟ صبر ونڄݨ ݙے۔ یار، اڳے میکوں ٻہوں مار لڳی ہے، میں بھیڑا ہی ہوں، میں بدمعاشی توں بھیڑا ہی، میکوں اڳے ٻہوں کٹے نے۔ میکوں وݙی مار ݙتی نے، لتر مارے نے۔ توں جو وت جلے ڳلاں کیوں کریندا ہے؟ ہݨ اس دے سامݨے ابھر ہی نہیں سڳدا توں۔ بھائی جان، اساں پولیس دے بارے انٹرویو گھندے پئے، پولیس رشوت خور ہے تے ݙو نمبریاں کریندی تے ہر غریب کوں لٹی پئی ہے تے اوکا مار ترا رکھی پئی۔ تساں پولیس دے بارے کیا آکھݨا چاہندے ہو؟ اوکا ٹھیک آہدے پئے وے، اوکا ڳڑا گھتی پئن۔ میݙے اچھا، ڳڑا گھتی پئن؟ جی ہاں، میݙے اپݨے نال ایہو واقعہ تھئے ہفتہ پہلے۔ اچھا، کیا تھئے؟ ہاں، میں موٹر سائیکل تے ویندا پیا ہم تے ایہو ہیلمٹ بھل ڳیا ہم۔ اچھا، ہیلمٹ بھل ڳیا۔ جی ہاں، ہیلمٹ بھل ڳیا، رستے تے پولیس میکوں نپ گھدے۔ ٹھیک ہے، انہاں میرے تے چالان ٹھوک ݙتے۔ چالان ٹھوک ݙتے نے 1500 روپیہ۔ 1500 دا؟ ہاں، میں آکھیا، میں کہ چلو ٹھیک ہے، 1500 ݙینے ہیں۔ اچھا۔ ہاں، بینک اچ میں جمع کرا چھوڑیساں۔ اچھا۔ انہاں آکھیا، نہیں لالا، ٹھیک ہے۔ 150 چا دا ݙے ڳئے؟ انہاں میکوں آکھیا، بس توں 500 ݙے، ڳالھ مکا۔ اچھا۔ اے حالت ہی اج کل۔ پولیس دی اے حالت ہے۔ ہاں۔ ہاں بھائی۔ اے سر جی آہدا ودے بھئی پولیس نا وݙے وݙے ڈھڈ کڈھی ودی ہوندے تے اے کم کریندے تے ݙو نمبر کم کریندے تے رشوت کھاندے تے۔ کیا آہدا پیا؟ میں سر نہیں آکھا۔ نہیں تے کیا ڳالھ کیتی پولیس دے بارے؟ اے سر میں کوئی ای آہدا پیا۔ اے آہدا پیا سر جی بھئی پولیس والے وݙے وݙے ڈھڈ کڈھی ودے ہوندے تے کہیں کھاتے دے نہیں تے سارے ٹکر کھاندے تے حرام دیاں کھاندے۔ توں آپ آہدا کھڑتا ہے، میں پھسیندا کھڑتا ہے یار۔ اے آہدا پیا میں تاں انٹرویو والا، میڈیا والا۔ غلط خبراں ݙیندے، آپ پیسے گھدی کھڑوتے نے، اے تھوک۔ اے میں ہݨ آہدا پیا کہ ٹھلے ٹھلے ڈھڈ کڈھے ہوندے تے ہیݙے ہیݙے ہوندے نے کہ ٹیر جیݙے سجے تے کہ اے کریندے نے تے کہ ݙو نمبریاں کریندے آہدا پیا۔ کوڑ نہ مار ہݨ، میں توں بڑا رپورٹر بݨا ودے۔ سر جی، تساں اس توں کوئی ڳالھ پچھو۔ کیا کوئی کیتی ہے؟ اتھے کھلو نا، اتھے کھلو، اتھے کھلو۔ توں ہݨ اتھے کھلو۔ سر جی، اے آہدا پیا پولیس والے ڈھڈ ہولن تے یہ تے وہ ہے۔ تہاں ݙال کھادی نا جیل دی، تہاں سمجھ لڳ ویسی۔ ہݨ آکھ چالوں یار۔ توں پیسے کتنے کتے میں لتر تے پتہ کیا لکھا ہوندے، چن کتھاں گزاری رات وے۔ اوئے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، سب توں پہلے اپݨا ناں ݙسیسو ناظرین۔ عبدالرحمان۔ اچھا عبدالرحمان بھائی، اے ݙساؤ بھائی، اڄ کل علاقے چوریاں تھیندیاں پئین، ڈکیتیاں تھیندیاں پئین تے سݨے بھئی پولیس نال رلی ہوندی تے پولیس سارے ݙو نمبر کم کرویندی پئی ہے۔ کیا تہاکوں اس ڳالھ تے یقین ہے کہ کونی؟ یار، کیا ڳالھ کریندے پئے ہو تساں؟ اے تساں مذاق بݨائی کھڑے وے۔ ناظرین نوں ݙسو نا تساں کھل کے ساری ڳالھ جیڑھی پولیس دے بارے ݙسو۔ کیویں یار ݙساں؟ میں خود پولیس والا ہے، کے توں ڳالھیاں کرݨا کھڑے ہیں؟ تہاکوں شرم نہیں آندی یار؟ تساں سارے ڈپارٹمنٹ کوں، تہاکوں ہر شے اچ اساں سپورٹ کریندے سے، جتھاں ہو۔